السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں احمد مہر تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل احمد مہر ولاگر۔ تے کرم نال تے فضل نال اڄ دا مزیدار ولاگ کرݨ سے شروع۔ تساں سوچیندے پئے ہوسو، چٹے کپڑے، اتوں نیلی پیلی واسکٹ، رنگ تاں میکوں کوئی نہیں پتہ، ہی وجہ کنوں تے چٹی ٹوپی لا تے اڄ کݙے ویندا پئے؟ اڄ فائنلی، اڄ الحمدللہ نوواں روزہ ہے، 10 وڄے تراویح تے جمعے دا ݙینہہ ہے مبارک، جمعۃ المبارک۔ رمضان شریف دے ݙوجھے جمعۃ المبارک تہاکوں مبارک تھی ڳیا۔ میں جمعہ پچھوں تھیندا پئے، آواز آندی پئی سپیکر دی، تے میں جمعہ پڑھدا، جمعے دی جیڑھی روٹین ہے تہاݙے نال شیئر کرینداں۔ تے ہک تہاݙے کیتے وݙی گڈ نیوز، ٹھیک ہے، او وی میں تہاکوں ݙسینداں۔ تے فی الحال پہلے جمعہ پڑھدوں، باقی ڳالھیں بعد وچ کریندوں۔ Welcome back viewer, دھپ آندی پئی ہے، میں ویندا پیا جمعے تے، تے باقی اللہ خیر کرے، جیڑھی روٹین ہوسی او تہاݙے نال ساری شیئر کریساں انشاءاللہ اڄ دے ݙیہاڑ وچ۔ فی الحال میں جمعے تے ویندا پیا ہی ٹائم، ٹھیک ہے۔ آواز آندی پئی ہوسی تہاکوں پچھوں جمعے دی، سپیکر چلدے پئے، تے باقی اللہ خیر کرے، جیڑھی روٹین ہے او وی تہاݙے نال ساری شیئر کریندوں جمعے تے ڄل تے اندر۔ قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم welcome back viewer, جمعہ شمعہ پڑھ کے، رمضان شریف دے دوسرا جمعہ اڄ پڑھ تے آ چکے ہیں گھر، روانہ تھئے ہیں واپسی۔ تے الحمدللہ اڄ مسجد فل ہے ماشاءاللہ۔ جمعہ شمعہ پڑھے سے، جیڑھی روٹین شیئر کریسوں آئندہ، ٹھیک ہے۔ فی الحال جیڑھا میں پڄ ڳیا گھر، تے باقی او جیڑھی روٹین ہوئی انشاءاللہ تہاݙے نال سارا شیئر کریسوں، باقی اللہ خیر کرے جیڑھا حساب کتاب ہے۔ Welcome back viewer. تے جیڑھی خوشخبری ہے، سرپرائز ہے، او میں تہاکوں ݙساوݨے۔ سرپرائز ہک بیڈ نیوز وی ہے تے ہک گڈ نیوز وی ہے۔ بیڈ نیوز سب توں پہلے اے کہ جیڑھی میں کنے سائیکل ہئی، سائیڈ تے تساں تصویر ݙیہدے پئے ہوسو، اے سائیکل جیڑھی ہے، او میں ݙتی ہے ویچ، ٹھیک ہے، 5000 روپے دی تقریباً۔ تے ولا میں آکھم اللہ خیر کرے، اونکوں ٻی سائیکل گھنے نویں زیرو، اوندا وی بندوبست تھی ڳئے۔ کل وکی ہے تے کل شامی بندوبست تھی ڳئے۔ سائیکل میں کل رات ڳیا ہم، ٹھیک ہے، بک کروا آیا، ٹھیک ہے۔ انشاءاللہ اڄ تے جمعہ ہے، تے ولدی ݙیہاڑ شام کوں، مقصد کہ ہفتے والے ݙیہاڑے شام کوں سائیکل میں چھک آوݨی ہے، ٹھیک ہے۔ سائیکل زیرو، بالکل نواں، بالکل نواں زیرو سائیکل، وݙا سائیکل، کیونکہ اوندے تے میݙے گوݙے لڳدے ہن، چھوٹا سائیکل ہے، میں وݙا تھی ڳیا ایں وجہ کنوں، ٹھیک ہے۔ سائیکل چھک آوݨے تے تہاکوں ݙکھیسوں، ٹھیک ہے، تہاکوں ݙکھیسوں وی تو ہر شے اوکے کریسوں، ٹھیک ہے، سارا ݙکھیسوں۔ تے کل شام تک تساں کرو انتظار، ٹھیک ہے، انتظار کرو، جیویں کل شام تک سائیکل آندے، میں اڳی تے ویڈیو بݨے شروع کریساں تے اور اڳی تے اپڈیٹ تہاکوں ݙیساں۔ اڄ فی الحال میں جیڑھے نا انتظار کرو، ٹھیک ہے۔ Welcome back viewer, جیویں تہاکوں ݙسایا ہم کافی ݙینہاں بعد کہ میں سائیکل گھن تے اوں بعد تہاݙے سامݨے آمسوں ملسوں، ٹھیک ہے۔ تے باقی اڄ ہے تقریباً تریجھا ݙیہاڑا ہے، ترے ݙیہاڑے دا وعدہ تے اڄ ݙو ݙیہاڑے، ترے ݙیہاڑے تقریباً تھی چکے ہیں۔ تے فائنلی وعدہ تھی ڳیا پورا۔ تے سائیکل گھنے نویں زیرو بالکل۔ میں جھوٹے ڈھگ سارے کھا ڳئے تے میکوں ڳالھ بھل ڳئی کہ ولاگ ہی بݨاوݨا ہئی، اپڈیٹ حالی پوری کرنی، ݙٹھا کرنا نہ ݙیکھو۔ بالکل سائز چیک کر گھنو، ٹھیک ہے، میݙے سائز دی، بالکل میݙے سائز دی ہے، ٹھیک ہے۔ شاپر لڳے ہوئے ہن، بالکل نویں زیرو میٹر ٹن کلین سائیکل ہے، ٹھیک ہے۔ تے پہلے ٹن کلین سائیکل ہے، ٹھیک ہے۔ میکوں وی فٹ ہے، ݙیکھو میں ٻیٹھا نا، میݙے ایݙوں وی ݙیکھو پیر پورے لڳدے پن۔ گدی صحیح ہے نا، گدی وی اچی کروا سڳدا میں، اگر میݙا قد وݙا تھی ویندے مثال ہے، تاں ایویں سے ٹھیک ہے۔ اے صورت حال ہے۔ تے اتھی کرن ویڈیو اینڈ، ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ ولا انشاءاللہ نویں ویڈیو وچ ملسوں تہاکوں، ٹھیک ہے۔